ايندڙ کان پنهنجي ڳوٺ، پنهنجي مٽن مائٽن سان ملائيندا آهيون. اهو نه ته ڪافي هلندا. توهان ڀلي اهو ته ٻڌايو ته ادي کي توهان ادي کي ڏسي شادي ڪئي يا ادي کي ڳائڻ ڇڏي؟ بس مائٽن جي مرضي سان شادي ڪئي. معنيٰ ادا ته جاب به ڪن ٿا، جاب کي به تمام گهڻو ٽائيم ڏيڻو ٿو پئي، پوء ان کان علاوه جيڪو ٽائيم بچندو هوندو اهو ته ڳائڻ کي ڏيندا هوندا. توهان کي ڪا شڪايت نه ٿيندي آهي ته توهان کي ٽائيم نٿا ڏين يا ٻار کي ٽائيم پورو نه پيو ملي؟ سڀني کي پورو ٽائيم ڏيندا آهن، ڳائڻ کي به اسان کي به ڏيندا آهن ۽ آفيس کي به. توهان کي ڳائڻ جو شوق آهي؟ نه، بلڪل نه. رڳو ٻڌڻ جو شوق آهي؟ ها، ٻڌڻ جو آهي، ايترو به نه صحيح آهي. ادا هونء توهان ڳائڻ کان علاوه ڇا ڪندا آهيو؟ ڳائڻ کان علاوه جي آئون انجنيئر آهيان ڪي ڊي اي ۾. ماشاءالله ڏاڍو سٺو. پوء جيڪڏهن توهان کي اهو چيو وڃي ته توهان ڳائڻ کي پنهنجي پروفيشن بڻايو. نه جي آئون ڳائڻ کي ڪڏهن به پروفيشنل نه ٺاهيندس. ڇا جي ڪري؟ هو ان لاء ته اوهان پاڻ ڏسو ٿا ڪچهري ۾ اسان جي خاص طور تي اسان جي فنڪارن جي ڪچهري ڪيڏي نه ملي ٿي.